पद वजुद में बल्दे और कपिल में नदर प्रे दिया पद वजुद में बल्दे और कपिल में नदर प्रे दे अल्लाह देता बखी मूर कपिल में नदर प्रे दे अल्लाह देता बखी मूर कपिल में नदर प्रे दे ډیر زبردست زمیر صاحب ډیر زبردست هو یلالا پنی منی مشپ می ورته ډیر جړلی د مور د مرګ پادي سم ورته ډیر جړلی ما ورته کړي پا قسم ورته ډیر جړلی زمکه ته بس اوس پاره رور کپل می نظر پریدي الله دیتا او بخي مور کپل میں نظر پریدی کپل میں نظر پریدی زار کپل میں نظر پریدی زبردست مهربانی او یہ خور جان او کند مرگان تخت دل نشته دے پدی دنیا د غریبینا پټ دل نشته دے پردے وطن دے ننا نشم درت لل نشته دے او جاړه مزړه صبر کا خور کپل میں نظر پریدی پدی وجود میں بلدے اور کپل میں نظر پریدی کپل میں نظر پریدی زار کپل میں نظر پریدی رانا غستی پاسپورٹ او اقامت بچی دارا توائی تا پسی میں جرمان د بچی دا زمونگ جون دے دا زمونگ دا جون قصہ دا بچی ور سر کڑے میں دے شور کپل میں نظر پریدی اللہ دیتا او بخی مور کپل میں نظر پریدی کپل میں نظر پریدی زار کپل میں نظر پریدی ډیر افسوس او یہ زما بچیا چبئی کپن کے سنگ پرتوا لیونیا چبئی کپن کے سنگ پرتوا یا گلالیا چے ابئی کپن کے سنگ پرتوا زما وجود غستے اور کپل میں نظر پریدی اللہ دیتا او بخی مور کپل میں نظر پریدی و کپل میں نظر پریدی زار کپل میں نظر پریدی او یہ خورات اول رور جانا استزر صبر کا دخپل بی او دادانا استزر صبر کا پا مونگا کور روان شوے گرانا استزر صبر کا خدا یوران شو زمون کور کپل میں نظر پریدی اللہ دیتا او بخی مور کپل میں نظر پریدی و کپل میں نظر پریدی زار کپل میں نظر پریدی مهرباني او یہ زمیر ساده سختو سختو سر جون تیرو دا عقل خدی دا کم بختو سر جون تیرو یا دلت دا وقتو سر جون تیرو یا بچی مکہ و نور شور کپل میں نظر پریدی اللہ دیتا او بخی مور کپل میں نظر پریدی و کپل میں نظر پریدی زار کپل میں نظر پریدی